بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات محترم، ماشاءاللہ، بہت ہی پر لطف، پر مغز، پر رونق خطاب سݨدے پئے ہاوے۔ عزت مآب، لائق صد احترام، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا الحافظ القاری غلام یاسین مہروی صاحب دامت برکاتہم العالیہ، آپ نے سوہݨا خطاب فرمایا، تساں حضرات نے سݨیا۔ اللہ پاک آپ دے علم و عمل دے اندر، سر کلام وچ مزید برکتاں عطا فرماوے۔ آمین، آمین۔ اڄ دی اے بابرکت محفل کہیں تعارف دی محتاج نہیں۔ بزرگ محترم جناب ملک محمد شریف صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، انہاں دی روح کوں ثواب پہنچاوݨ دی غرض نال وی محفل دا انعقاد کیتا ڳئے۔ اور برادرم عزت مآب، لائق صد احترام، عاشق رسول، مرد مقبول، محترم و مکرم جناب بھائی ملک بابر علی صاحب، جنہاں دی الحمدللہ زندگی دی ہک اہم ابتدا تھیندی پئی ہے اور اے حضور دے ذکر کنے اپݨی شروعات کریندے پن۔ اللہ تعالیٰ ہیں سوہݨے ذکر دا صدقہ ایں جوان دی زندگی اچ برکتاں عطا فرماوے۔ آمین۔ اللہ تعالیٰ ہمیشہ تتی وا کولوں انہاں کوں محفوظ رکھے، آمین۔ حاسدین دے حسد کنے اللہ محفوظ رکھے۔ آمین۔ جتنا وی حضور دے نوکر ٻیٹھے ہو، ملک برادری، اللہ پاک سب دیاں، جیویں ساݙی سرائیکی دی مثال ہے، اللہ کرے جیویں چڑھیاں کماݨاں سلامت ہون۔ آمین، آمین۔ اور میں بے حد مشکور ہاں میرے برادرم محترم و مکرم جناب ملک ساجد صاحب، بسم اللہ حضور، ملک عابد صاحب، فوجی عبدالغفور صاحب، اور جتنا وی حضور دے عاشق ٻیٹھن تھے، اسلم بھائی، افضل بھائی، اللہ تعالیٰ انہاں ساریاں کوں سلامت رکھے۔ بسم اللہ سائیں، اللہ پاک سب دی محبت کوں قبول فرماوے۔ ٹائم بالکل تھوڑا ہے، اختصاری جملے، تہاکوں پتہ ہے رجب شریف دا مہینہ چلدا پئے۔ بے شک۔ اڄ 10 رجب شریف ہے، توجہ میرے پاسے ہے نا؟ بے شک، بے شک، بے شک۔ رجب شریف دی 13 کوں مولا علی پاک دا ڄمݨا ہے۔ بے شک۔ رجب شریف دی 27 کوں میرے نبی دا معراج ہے۔ بے شک۔ رجب شریف دی 28 کوں میرے مولا حسین پاک مدینہ چھوڑیا ہے۔ کیا بات۔ میں ہݨ ایݙے آݙے نہیں ویندا، ڳالھ جیڑھی پکڑاں، چلو تہاکوں سݨدے چس آوے، میکوں سݨویندے چس آوے۔ کیا بات، کیا اے نہیں کہ میں ایویں تھوڑا جیہا ایݙوں تے اُݙوں نہ، ہکا ڳالھ شروع کریساں۔ اور میݙا دل آہدے شادی دی ہک خوشی دی ابتدا تھیندی پئی ہے۔ میݙا دل آہدے کہ میں تہاݙے سامݨے، بسم اللہ حضور، بسم اللہ، تہاݙے سامݨے مولا علی المرتضیٰ پاک تے سیدہ زہرا پاک دی شادی پڑھاں۔ کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں، اگر سݨݨ دے موڈ اچ ہیوے تاں ٹھیک ہے، نہ تاں ختم پڑھدے ہیں چا، تقریر بابا بھائی کوں میں کلھے سݨوا ݙیساں ولا۔ کیا بات ہے۔ اگر سݨݨ دے موڈ اچ ہیوے تاں موڈ بݨاؤ ذرا۔ سبحان اللہ۔ جی بسم اللہ۔ پڑھو درود شریف میرے آقا دی پاک ذات تے ٹھر ٹھر کے، ماشاءاللہ، اچی آواز تے۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان؟ آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال پڑھو، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ میں مولا علی پاک دے ذکر کنے ابتدا پیا کرینداں تاکہ میں ہکا ڳالھ اپݨی چلاواں۔ سبحان اللہ والے آکھو چا۔ اے رجب دے 13 ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، قاری صاحب۔ محبوب دا مینہ آیا، کائنات تے خوشیاں ہن، کائنات دا پیر آیا۔ جیڑھے جیڑھے علی پاک کوں اپݨا پیر منیندے ہو، آکھو نا سبحان اللہ۔ اے رجب دے 13 ہے، محبوب دا مینہ آیا، کائنات تے خوشیاں ہن، کائنات دا پیر آیا۔ علی مولا، علی مولا، جݙاں آیا شیر خدا دا، ہئی کعبہ جھک کے آہدا، میں پاک خدا توں ہویا، اتھاں تھیسی ذکر خدا دا۔ میں پاک خدا توں ہویا، اتھاں تھیسی ذکر خدا دا۔ میں تے پاک خدا سوہݨے، میں تے پاک خدا سوہݨے، احسان ایہو لایا۔ کائنات تے خوشیاں ہن، کائنات دا پیر آیا۔ حضور، جیڑھے ویلے مولا علی پاک دا ڄمݨا پاک تھئے نا، ترائے ݙینہہ مولا علی پاک نے اکھاں نہیں کھولیاں۔ کیا بات ہے۔ تریجھے ݙینہہ جݙاں حضور آئن تے مولا علی پاک نے بابر بھائی اکھاں کھولن، سب توں پہلی نگاہ چہرہ مصطفیٰ تے آئی ہے۔ سبحان اللہ۔ تے کہیں پچھیا ہا، علی ترائے ݙینہہ اکھاں کیوں نہ کھولے ہاوے؟ فرمایا، میݙی اے چاہت ہئی، جیڑھے ویلے میں دنیا دے اُتے ونڄاں تاں میں اکھیں کھولاں، میݙی پہلی نگاہ چہرہ مصطفیٰ تے ونڄے۔ سبحان اللہ، سبحان۔ اور جسے میں شعر پڑھݨے، حضور دی پاک آمد دا اور سرکار نے جس وقت مولا علی پاک کوں جھولی اچ پاتا ہے، او منظر کوں سامݨے رکھ کے توجہ کریسو، آکھو تے سبحان اللہ۔ سئیں پاتا علی کوں جھولی، اکھ پیر علی چا کھولی، جݙاں اکھ حیدر کھولی، تھئی خوش تھی اماں ٻولی۔ جݙاں اکھ حیدر کھولی، تھئی خوش تھی اماں ٻولی۔ اکھ ٻالݨ حیدر دا، اکھ ٻالݨ حیدر دا، میکوں راز سمجھ آیا۔ کائنات تے خوشیاں ہن، کائنات دا پیر آیا۔ علی مولا، علی مولا، علی دے قدمیں قبولیت ہے، علی عبادت دی جان بݨدے، علی زمانے دی زیب و زینت، علی شرافت دی شان بݨدے۔ علی دا دشمن خدا the very, خدا the very شیطان بݨدے۔ علی جے سمٹے تاں پے دا نقطہ، علی جے کھلرے قرآن بݨدے۔ اے چندر پہلی توں 15 توݨی، اے پیر حیدر دے گرد گھمدے۔ پچھلی پڳڑی جھکا کے گردن پچھلی پندری جھکا کے گردن، اے پیر حیدر دے پیر چمدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ کریم دی سوہݨی حمد و ثنا، میرے مٹھے محبوب دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد وقت نہیں جو میں لمبی چوڑی تمہید وچ ونڄاں۔ جیڑھا ٹائم ݙتا ڳئے انشاءاللہ میں ٹائم دی پابندی کریساں۔ تقریر شروع ہے، میں اپݨا مضمون شروع کرݨا چاہنا۔ تہاݙے میݙے گھر ٻچی جوان ہووے، بیٹی جوان ہووے، بھیݨ جوان ہووے، تاں جناب والا ساݙے کول چاچا رشتے واسطے آندا ہے، ماما رشتے واسطے آندا ہے، خاندان دے لوگ رشتے واسطے آندن۔ ظاہر ہے جیندے در تے بیٹی جوان ہووے تاں رشتے دار تاں آندن۔ تو جناب والا جس وقت رشتے ہوندن نا، حضور کہیں دا رشتہ چاچا کرویندے، کہیں دا رشتہ ماما کرویندے، کہیں دا رشتہ جناب بھرا کرویندن، کہیں دا رشتہ بابا ونڄ کے منگدے، کہیں دا رشتہ ݙاݙا ونڄ کے منگدے۔ لیکن جیڑھے ہستیاں دا میں ذکر پیا کرینا، اے او عظیم جوڑا ہے جیندا رشتہ خود رب نے کروائے۔ اچی ٻولو نا، جیندا رشتہ خود رب نے کروائے۔ او پاک ہستی حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہہ الکریم، حضرت سیدہ خاتون جنت بی بی فاطمۃ الزہرا پاک۔ مولا علی پاک دی عمر مبارک 21 سال تے کجھ مہینے ہے، سیدہ زہرا پاک دی عمر مبارک 18 سال تے کجھ مہینے ہے۔ ہݨ میݙے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام سوچ اچ ہن رشتے واسطے، صحابہ کرام اپݨے خاندان، قوم، برادری، حضور سوچ اچ ہن کیکوں ہاں کراں، کیکوں نہ کراں۔ پر تہاکوں پتہ ہے جیڑھا نبی ان ھو الا وحی یوحیٰ دے کلام ٻولیندا ہووے، او نبی رب دی مرضی توں سوا کݙاں قدم اٹھا سڳدا ہے؟ میں ایݙی عظیم ڳالھ شروع کیتی ٻیٹھاں، لیکن پتہ نہیں تساں ٻولیسو کݙݨ۔ ہݨ میں تاں نہیں رب تعالیٰ دی ذات کوں آکھیا جو اڄ ٹھنڈا موسم چا بݨاوے۔ دھپ نہیں تاں وت اپݨی نصیب کوں آکھو، ماشاءاللہ سوہݨا موسم ہے، خوش ٻیٹھے لڳدے وے، تہاݙے چہرے تے رونق ہے، تہاݙی کیفیت ݙسیندی پئی ہے، محفل ہی خوشی دی ہے۔ خوش تھی کے مولا علی دی شادی سݨو، سیدہ زہرا پاک دا نکاح سݨو، تاکہ پتہ لڳے دھیاں اساں وی پرنیندے ہیں، بھیݨاں اساں وی پرنیندے ہیں، شادیاں اساں وی کریندے ہیں، بھرا اساں وی پرنیندے ہیں، پتر اساں وی پرنیندے ہیں، رشتہ دار اساں وی سݙیندے ہیں۔ پر بابر بھائی، تہاݙی قسمت کوں سلام ہے، تہاݙے مقدر کوں سلام ہے، تہاݙے نصیب کوں سلام ہے۔ اے تہاݙی صحبت دا اثر ہے، تہاݙے خلوص دا اثر ہے، تہاݙی زبان دی تاثیر ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، تہاݙا رزق کوئی حرام زندگی تے نہیں لڳدا پیا، تہاݙا رزق کوئی شراب تے نہیں لڳدا پیا، تہاݙا رزق کوئی سود تے نہیں لڳدا پیا، تہاݙا رزق کوئی دنیا دے مجرے تے نہیں لڳدا پیا، کوئی تہاݙا رزق دنیا داریں دی خوشامد تے نہیں لڳدا پیا۔ تہاکوں مبارک ہووے، اپݨی زندگی دے اہم حصے دی ابتدا اللہ رسول دے ذکر کرے کیتی وے۔ اللہ کرے سیدہ زہرا پاک دی چادر تطہیر دا صدقہ اللہ تہاݙی آوݨ والی اہلیہ دی وی خیر فرماوے۔ مولا علی دے تاج دا صدقہ اللہ پاک تہاݙی وی زندگی دی خیر فرماوے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اے ہے اصل ابتدا اپݨے نکاح دی، اپݨی شادی دی، اپݨی زندگی دے اہم حصے دی۔ حضور دے غلامو، ایں رنگ نال ابتدا کرو تاں چس آوے، پتہ لڳے نبی سئیں دے دیوانے، حضور دے عاشق اپݨے پاک محبوب دی سنت کوں بھلے کائے نہیں۔ حضور سوچ اچ ہن، کیکوں ہا کراں، کیکوں، ڳالھ یاد ہے؟ کیکوں ہا کراں، کیکوں نہ کراں۔ مغرب دی نماز میݙے رسول پڑھائی ہے۔ حضور مصلے تے ٻیٹھن۔ سرکار جیڑھے ویلے مصلے تے ٻیٹھن، سرکار ایویں خاموش ہن۔ اتنی دیر گزری ہے، جبریل امین آ ڳئن، جنتی تھال ہے، اتوں ریشمی رومال ݙتا ہویا ہے۔ سرکار دے دربار اچ آ کے پیش کیتے نے۔ سوہݨے فرمایا، جبریل خیر ہے، اڄ کیا چاتی ودے ہو؟ سوہݨا، اللہ تبارک و تعالیٰ دی ذات پاک نے تہاݙی بیٹی زہرا پاک دا رشتہ علی نال طے کر چھوڑے۔ رب دی مرضی منشا ایہا ہے، تساں وی اپݨی بیٹی دا رشتہ دنیا دے اتے علی نال طے کر چھوڑو۔ چس آندی پئی؟ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، توجہ کرنی ہے۔ میں عرض پیا کرینا، اݙوں اللہ دا حکم آ ڳیا ہے۔ سرکار دے غلامو، او وقت گزریا ہے، او لمحہ گزریا ہے، شام تھئی ہے۔ صدیق اکبر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ جیویں چلدے چلدے علی پاک کول آئے۔ آپ فرمیندن، علی، آکھݨ لڄپال نبی دے در تے ونڄو، رشتے دی ڳل بات کرو۔ مولا علی پاک جݙاں اے ڳل سݨی اے، آپ ݙیکھ کے آہدن، صدیق بھرا، میں کیویں ونڄاں؟ میکوں لحاظ آندے، میکوں شرم آندی ہے، میں حضور دے دربار تے کیویں ونڄاں؟ سئیں دے در دولت تے کیویں ونڄاں؟ اللہ اکبر۔ صدیق اکبر پاک مولا علی پاک کوں روانہ کیتے۔ علی سئیں ٹردے، ٹردے، ٹردے جیڑھے ویلے لڄپال نبی دے در تے آئے، قبلہ، اڄاں دروازے تے دستک ݙتی نے، دروازہ کھلیا کائے نہیں۔ میݙے پاک نبی سرکار دے غلامو، اللہ دے طرفوں جبریل آئے، سوہݨے نبی کوں فرمائے، آکھݨ لڳا ہے، سوہݨیا، اڄ تہاݙے دروازے تے او آیا کھڑے، جیندے نال تساں وی ݙاڈھا پیار کریندے وے، تہاݙا اللہ وی ݙاڈھا پیار کریندے۔ آیا کون کھڑے؟ علی آیا کھڑے۔ حضور دے غلامو، دروازہ کھلے، مولا علی پاک دروازے تے آئے۔ اچھا، کوئی سوچے علی کوں مولا آہدا ٻیٹھے، آ میں رسول دی حدیث چا پڑھاں، میݙے کریم نبی فرمائے، من کنت مولاه فعلي مولاه۔ مولا دا معنی سردار وی بݨدے۔ فرمایا، جیندا میں سردار، اوندا علی سردار۔ سرکار دے غلامو، جیڑھے ویلے میݙے مدنی کریم دے دروازے تے علی سئیں آئے کھڑے، حضور فرمائے، علی اندر لنگھ آ، میݙے کول ٻہہ، میں تاں تیݙے نال پہلے وی ݙاڈھا پیار کریندا ہم۔ علی، اڄ میکوں پتہ چل ڳئے، میݙا اللہ وی تیݙے نال ݙاڈھا پیار کریندے۔ قبلہ قاری غلام یاسین صاحب، حضور دے عاشقاں دا مجمع ہے، ملک برادری، میں تہاݙا ساریاں دا نیاز مند ہاں۔ اللہ راضی ہووے۔ سرکار دے غلامو، ٻہوں سوہݨا تے سݨدے ہو۔ علی سئیں آئن، ٻہہ ڳئے۔ میݙے نبی فرمائے، علی آوݨ دا حال ݙیو، کیویں آئے وے؟ علی سئیں خاموش، ہمت نہیں پئی ہوندی، میں کیویں ڳالھ بات ٹوراں۔ بھائی عبدالغفور صاحب، میݙے نبی فرمائے، علی، کتھائیں زہرا دے رشتے دی ڳل واسطے تاں نہیں آئے؟ آقا، میں ہیں غرض نال آیا، ہیں مقصد نال آیا۔ میݙے نبی فرمائے، علی، اے ݙسا، کوئی پیسہ پاک کول، کوئی ولیمے تے شادی دا خرچہ کرݨ جوڳے پیسے ہن یا نہیں؟ آہدن، آقا، ٻیا تاں میݙے کول کجھ نہیں، ݙو چیزاں ہن۔ آقا، ہک تلوار ہے، ٻئی زرہ ہے۔ میݙے نبی فرمائے، علی، تلوار اپݨے کول رکھ، میدان جنگ وچ کم ݙیسی آ، زرہ ویچ، اپݨی شادی دا انتظام کر، اہتمام کر۔ لوگو، صحابہ دا پیار ݙیکھو۔ علی سئیں جو آئن تے اعلان کیتے نے، میں زرہ ویچینداں، کون گھندے؟ حضرت عثمان غنی پاک آئن، آپ فرمیندن، علی، کتنے دی زرہ ہے؟ آپ ݙسائے، اتنا قیمت ہے۔ علی سئیں دے کول زرہ گھن گھدی ہے۔ عثمان غنی پاک زرہ دی قیمت ادا کر ݙتی ہے۔ حضور دے غلامو، جیڑھے ویلے قیمت ادا کر ݙتی نے، قبلہ سرکار دے غلامو، جݙاں قیمت مل ڳئی ہے، حضرت عثمان غنی پاک آہدن، علی، تساں ویچی ہے، میں قیمت ݙتی ہے۔ فرمایا، جی ہاں، میں قیمت ݙتی ہے۔ فرمایا، ول ایندا مالک میں ہاں۔ علی سئیں فرمایا، جی ہاں، تساں ہی ہوے۔ آپ آہدن، ول جیکر میں مالک ہاں، مالک دی مرضی کوں جند تے وی کرے۔ علی سئیں آہدن، جی ہاں سئیں، مالک دی مرضی ہے۔ حضرت عثمان غنی پاک اوہ زرہ چاتی ہے، ولدی ولا علی سئیں کوں ݙتی نے۔ فرمایا، میں تہاݙے کول مل گھدی ہے، اوندے پیسے ݙتن، ایندا مالک میں بݨ ڳیا، ہݨ ولدی ولا تہاکوں ݙیندا پیاں۔ اے علی، اے میݙے طرفوں تحفہ ای ہے۔ کرو چا۔ اے میݙے طرفوں تحفہ ہیوے، قبول کرو چا۔ لڳی لپٹی ڳالھ کوں میں نہیں کریندا ٻیٹھا، میں عنوان ٻیٹھا پڑھداں تے چس نال ٻیٹھا پڑھداں۔ میکوں الحمدللہ، تہاکوں چس آوے نہ آوے، لیکن میکوں پڑھدے چس آئی ٻیٹھی ہے جو میں اے جیݙا سوہݨا مضمون ٻیٹھا پڑھداں، ماشاءاللہ۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، میں دعا کرینا، مولا علی دے ذکر دا صدقہ، سیدہ زہرا پاک دی چادر تطہیر دا صدقہ، اللہ میݙے بھرا دی شادی کوں رنگ لاوے، اللہ ایندے خوشیں کوں رنگ لاوے، اللہ تعالیٰ ایندی زندگی دی خیر فرماوے۔ حضور دے غلامو، اللہ پاک ایندے والدین کوں ہمیشہ خوشیاں نال آباد فرماوے۔ قبلہ، پیو ماء دیاں خوشیاں تاں ایہے ہوندن، اولاد جیڑھے ویلے پرنیندی پئی ہووے۔ قسم رب کعبہ دی، جݙاں بھرا پرنیندے پئے ہوون، سب کولوں زیادہ خوشیاں بھیݨیں کوں ملدن۔ جو جیڑھے ویلے بھرا پرنیندن، بھیݨیں دے اپݨے ماݨ ہوندن، ناز نیاز ہوندن۔ حضور دے غلامو، بہرحال وقت نہیں، میں اینوں نہیں ویندا، اپݨی ڳالھ کوں اڳاں ٹوراں۔ مولا علی پاک کوں سرکار فرمائے، ونڄ تیاری کر شادی دی۔ لوگو، شادی دیاں تیاریاں ہووݨ لڳ ڳئیاں۔ ہک او وقت وی آئے، بھئی ساجد صاحب، سرکار ول مسجد نبوی پاک موجود ہن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جبریل امین آئے، سوہݨے نبی دے دربار وچ آ کے پیغام ݙتے نے، سوہݨیا، اللہ سلام ݙیندے وے، رب العالمین فرمیندے، تہاݙی بیٹی زہرا دا نکاح میں رب عرشاں تے علی دے ناویں کر چھوڑے۔ تساں دنیا دے اتے اپݨی بیٹی زہرا دا نکاح علی دے نال پڑھا چھوڑو۔ علماء موجود ہن، تصدیق کریسن۔ ہݨ جیڑھے ویلے سرکار فرمائے، اے جبریل، حال تاں ݙیو، جݙاں میری بیٹی دے نکاح دی تقریب ہوئی ہے، کیڑھے رنگ نال ہوئی ہے؟ جبریل حال پیا ݙیندے، حضور خوش ٻیٹھے تھیندن سݨ کے۔ قبلہ، پاک نبی دے غلامو، ہݨ ذوق والی ڳالھ اے ہی ہے۔ میرے نبی فرمائے، علی، میرے نبی فرمائے، جبریل، اے ݙسا، میری بیٹی زہرا دے حق المہر دے اندر رب کیڑھی شے رکھوائی ہے؟ حضرت جبریل عرض کرن، سوہݨیا، تہاݙی بیٹی دے حق المہر دے اندر اللہ کریم اٹھے جنتاں رکھوائے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اللہ نے جنتاں رکھوائے۔ ہݨ سوچݨ دی ڳالھ ہے، حضور، سوچݨ دی ڳالھ ہے، وراثت جݙاں اولاد کوں تقسیم تھیندی ہے نا، ہک وراثت تقسیم تھیندی ہے پیو دے طرفوں، ہک وراثت اولاد کوں ملدی ہے ماں دے طرفوں۔ مولا علی پاک دے ٻئے پتر وی تاں ہن نا، لیکن علماء ٻیٹھن تے اللہ دی عزت دی قسم ہے، سارے پتر جنتی جواناں دے سردار نہیں۔ کیا بات ہے، بے شک۔ جنتی جواناں دے سردار کتنا ہن؟ کتنا ہن؟ ٻولو۔ ݙو۔ او کیڑھے کیڑھے ہن؟ ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ جنتی جواناں دے سردار ہن ݙو، اور سید وی ہن پئے ݙو۔ انہیں کوں اے سرداری کتھوں ملی ہے؟ ہک وراثت ملدی ہے پیو دے طرفوں، اولاد کوں ٻئی وراثت ملدی ہے ماں دے طرفوں۔ اللہ تبارک و تعالیٰ نے سیدہ زہرا پاک دے نکاح دے حق المہر دے اندر جیڑھیاں جنتاں رکھوائیاں ہن، انہاں جنتیں دی وجہ دے نال جیڑھی وراثت ایں بی بی the اولاد کوں تقسیم تھئی ہے، او وراثت دی وجہ دے نال مولا حسن پاک تے مولا حسین پاک جنتی جواناں دے سردار ہن پئے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے جی، وہ پہ۔ ایں وراثت دی وجہ دے نال کیا بات۔ انہاں کوں اے سرداری ملی ہے۔ حضور دے غلامو، بہرحال اللہ راضی ہوئے، سرکار دے غلامو، وقت گزریا۔ ہݨ جیڑھے ویلے مولا علی پاک دی شادی the time آئے، مولا علی پاک دے نکاح the time آئے، قبلہ، پاک نبی دے غلامو، جݙݨ قوم شادیاں یا جناب والا نکاح سنت طریقے نال مسجداں دے وچ جناب نکاح قائم تھیندے ہن، او ویلے پتر وی عزت والے، اولاد وی شان والی ہوندی ہے۔ لوگو، پاک نبی دے غلامو، مسجد نبوی ہے، علی پاک دا نکاح جݙاں ہووݨ لڳے، حضور دے صحابہ دی جماعت ہے، عاشق نبی دا ہیرا۔ رنگ کوں اپݨے جناب والا ذوق نال بیان کریندے۔ نکاح دی کیفیت میں ول بیان کریساں، لیکن آؤ تھوڑا جیہا ہݨ میں ذکر خیر برات دا وی کیتی ڄلاں۔ بھئی عبدالغفور صاحب، جیڑھے ویلے برات ٹری ہے، حضور دا دیوانہ کیا آہدے؟ چنج علی دی آئی، ویڑھے نبی دے، چنج علی دی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے، جیوو پئے قاری صاحب، جیوو پئے، کیا بات ہے۔ سݨو یار، چس نال ماشاءاللہ۔ ٹائم آخری میݙے ایویں 10، 12 منٹ رہ ڳئے بس۔ حضور دے غلامو، چنج علی دی آئی، آئی، چنج علی دی آئی، ویڑھے نبی دے، چنج علی دی آئی۔ کیا بات۔ حضور دے غلامو، تساں ݙٹھا ہوسی، گھوٹ کوں مہندی لڳدی ہے، کنوار کوں مہندی لڳدی ہے۔ ہݨ جیڑھے ویلے برات آئی ہے، بی بی پاک، نبی سئیں دی پاک لخت جگر، بی بی سیدہ زہرا پاک گھر دے اندر موجود ہے۔ اوئے لوکو، جݙاں اساں اپݨیاں دھیاں کوں جناب جیڑھے ویلے روانہ کریندے آئے، نکاح کنے پہلے شادی دے اندر کیفیت اے ہوندی ہے، بیبیاں آیاں ٻیٹھیاں ہوندن، مہندیاں لیندن، اپݨے انداز نال، اپݨے پیار تے محبت دے نال روانہ کریندن۔ قسم رب کعبہ دی، جݙاں ایں بی بی کوں مہندی لئی ڳئی ہے، مہندی لاوݨ والیاں کوئی عام نہ ہن۔ سیدہ حوا پاک ہے، سیدہ مریم پاک ہے، سیدہ آسیہ پاک ہے، او مہندی وی کوئی عام نہ ہئی، جنتی برتن وچ مہندی آئی ہے۔ اللہ اکبر، میرے پاک نبی دے غلامو، بہرحال میں جلدی نال ڳل پیا ٹریناں۔ بابر بھائی، اللہ راضی ہووے، رب تہاݙیاں خوشیاں سلامت رکھے۔ جیڑھے ویلے علی دی برات پہنچی ہے، نکاح ہووݨ لڳا ہے۔ ہݨ چس آلی ڳالھ ہے، نکاح جݙاں ہووݨ لڳا ہے، قبلہ قاری غلام یاسین صاحب، اساں وی نکاح پڑھیندے ہیں، تساں وی پڑھیندے ہو، ساݙیاں بیٹیاں، تہاݙیاں بیٹیاں، جیڑھے ویلے دھیاں دیاں پتراں دیاں شادیاں کریندے ہیں، لوگو، نکاح دی کیفیت کیا ہوندی ہے؟ میرے مدنی کریم تشریف گھن آئے اپݨے گھر دے اندر، سامݨے بیٹی زہرا موجود ہے۔ میرے پاک نبی فرمائے، بیٹی زہرا، علی ابو طالب دا بیٹا، نال حکم اللہ دے، میں مصطفیٰ دی شریعت دے مطابق 300 یا 400 درہم حق المہر دے عوض تہاکوں نکاح اچ قبول ہے۔ میری سیݨ زہرا آہدی ہے، بابا، نکاح وی قبول ہے، گھوٹ وی قبول ہے، پر حق مہر تھوڑی ہے۔ میرے پاک نبی فرمائے، بیٹی زہرا، علی ظاہری طور تے ݙاڈھا غریب ہے، قبول کر چا۔ لوگو، ظاہری لفظ یاد رکھائے، ورنہ بھائی جان، میݙا پیر علی اتنا سخی ہے، سائل روٹی منگی ہے، علی سئیں 40 اٹھاں دی قطار ݙے چھوڑی ہے۔ بی بی آہدی ہے، بابا من گھندی آں، علی ظاہری طور تے غریب ہے، پر جئیں علی دا رشتہ کروائے، او رب دا غنی ہے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیو پئے قاری صاحب۔ توجہ ہے؟ کیا بات۔ ماشاءاللہ۔ بھائی فیصل صاحب، ماشاءاللہ، اللہ پاک سلامت رکھے۔ معذرت، میں ہݨ ایویں دید پوندی پئی جناب تے، اللہ پاک سلامت رکھے۔ اللہ تعالیٰ تساں ساریاں کوں سلام، ملک ریاض صاحب، ماشاءاللہ، عاشق رسول بندے ہن۔ اللہ تعالیٰ انہاں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ آکھو نا سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، توجہ ہووے۔ بابا، او تاں غنی ہے، او تاں غنی ہے۔ میرے پاک نبی فرمائے، بیٹی توں کیا چاہندی ہے، توں کیا منگدی ہے؟ بھائی عابد صاحب، اللہ راضی ہووے۔ میری سیݨ آہدی ہے، بابا، اے ݙساؤ، ادھی ادھی رات ہوندی ہے، تساں جو عبادتاں کریندے وے، پہاڑاں دے وچ، غاراں دے اندر اتنا عبادات کریندے وے، تہاݙے پیراں تے ورم چڑھ ویندی ہے، کیندی خاطر کریندے وے، کیوں کریندے وے؟ میرے مدنی کریم لڄپال سرکار نے فرمایا، فرمایا، میری بیٹی، میکوں امت ݙاڈھی پیاری ہے، میں اپݨی امت دے واسطے اتنا کجھ کرینداں۔ حضور فرمایا، میکوں امت ݙاڈھی پیاری ہے۔ بی بی زہرا پاک آہدی ہے، بابا، میݙے حق المہر دے اندر قیامت آلی ݙیہاڑ اللہ کریم امت محمدیہ دی بخشش دی سفارش دا حق میکوں ݙیوے، ول میں حق المہر قبول کریندی ہاں۔ میری سیݨ دا ایہو الاوݨ ہا۔ اللہ فرمائے، جبریل، ونڄ میرے محبوب کوں آکھ، تہاݙی بیٹی جو کجھ منگدی ٻیٹھی ہے، میں رب عطا پیا فرمینداں۔ اللہ اکبر۔ جیڑھے ویلے نکاح تھی ڳئے، ہݨ رخصتی دا ویلا آئے، تساں جیڑھے ویلے دھیاں رخصت کریندے وے، تساں اپݨیاں کوں سݙیندے وے، آ بھرا ہووے، آ بھیݨ کوں روانہ کر، پیو کوں سݙیندے وے، آ دھی کوں روانہ کر۔ او قبلہ، اللہ کرے ہر دیاں دھیاں دے نصیب چنڳے ہوون۔ اللہ کرے دھیاں جیویں پرنیندے ویلے خوش تھی کے ویندن، اوویں جݙاں وی پیکے در تے آون، کھلدیاں آون۔ اللہ کرے ہر دیاں دھیاں سلامت ہوون۔ او دھی رحمت ہوندی ہے، پتر اللہ دے طرفوں نعمت ہے۔ دھیاں کوں بوجھ نہ سمجھیا کرو، پرایا مال ہوندے۔ اے اللہ کریم چند ݙینہاں واسطے ساکوں انہاں دے پالݨ دی ڈیوٹی ݙیندے۔ اے ساکوں انہاں دی ذمہ داری جیڑھی ملدی ہے، ایکوں چنڳے طریقے نال نبھایا کرو۔ بابر بھائی، میں ہیں واسطے پڑھݨا چاہنا، قاری غلام یاسین صاحب توجہ ہووے کہ سچی پچھدے ہو پتر کنوں دھی لڳدی ہے ڈھیر پیاری، پیو جیہا پیار کریندی ہے، بھل ویندی ہے خلقت ساری۔ گھن ݙاج تے زر اپݨی قسمت او گھر چھوڑ ݙیندی بیچاری، ارمان شریف ایں ڳالھ دا ہے، ویندی نکھڑ درداں ماری۔ جی، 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 بسم اللہ، دھیاں والے، اللہ ہر دیاں دھیاں دے نصیب چنڳے کرے۔ میں ول پڑھدا پیاں، بیٹی دا شان، بیٹی دی محبت، اللہ راضی ہووے۔ تہاݙیاں ہنجوں جناب والا میرے کیتے بہت بڑا مقام رکھدیاں۔ ہنجواں دی نیاز، کیا بات ہے۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، چس والا جملہ ایہو ہے۔ بھائی جناب ملک برادران، جݙاں بی بی زہرا پاک کنوار بݨ کے ونڄݨ لڳی ہے، میرے حضور ایویں قریب ہن، اپݨی دھی دا متھا چمے نے، فرمایا، میری دھی، اڄ تیری اماں خدیجہ ہووے ہا، تیکوں اپݨے پیار نال روانہ کرے ہا، تیکوں محبتیں نال روانہ کرے ہا۔ جݙاں شادی تے خوشی دا موقع ہوندے، خون دے رشتے یاد آندے، اپݨے دی یاد ہوندی ہے۔ فرمایا، میری دھی، اڄ تیری اماں خدیجہ ہووے ہا، تیکوں اپݨے پیار نال روانہ کرے ہا، تیکوں محبتیں نال روانہ کرے ہا، لیکن میری بیٹی سݨ، اڄ میں باپ تھی کے تیکوں ماں دا پیار وی ݙیندا پیاں، تیکوں بابے دا پیار وی ݙیندا پیاں۔ میری دھی ویندی پئی ہے ساورے ویڑے دے اندر، خیال کریں، جیویں میکوں توں ݙاڈھی پیاری ہے، اوویں علی وی ݙاڈھا پیارا ہے۔ جیویں میکوں توں ݙاڈھی پیاری ہے، اوویں علی، ٻولو نا، اوویں علی وی ݙاڈھا پیارا ہے۔ او جݙاں دھیاں نکھڑ ویندن، اوں ویلے یاد آندی ہے، ہک ہک ڳالھ یاد آندی ہے۔ فوجی صاحب، کیویں میکوں کپڑے چا چا کے ݙیندی ہے، کیویں میکوں استری کر کر کے میری بیٹی ݙیوے ہا، کیویں میرے نال ٻہہ ٻہہ کے میکوں وقت دوایاں چا چا ݙیوے ہا۔ دھیاں دیاں وفاواں یاد آندیاں۔ اللہ اکبر۔ میں پڑھݨا چاہنا، بھئی عابد صاحب توجہ ہووے، تہاݙیاں محبتاں دی نظر۔ سرکار دے غلامو، عرض پیا کرینا کیا کہ شالا دھی دا پردہ شاہی وچ تیر چمبڑیج کھڑوں، کر نیویں او اکھ ٻہندی اے، تیݙے سامݨے تھیندے پتر تیݙا، دھی عزت تیݙی رکھ ٻہندی اے۔ حضور فرمائے، جیویں میکوں توں ݙاڈھی پیاری ہے، اونویں میکوں علی وی ݙاڈھا پیارا ہے۔ بس مک ڳئی تقریر، آخری جناب والا ڳل ہے۔ بی بی زہرا پاک ٹری ہے، جب اپݨے ساورے گھر دے اندر پہنچی ہے، بی بی پاک دی رخصتی کوں تریجھی ݙوہاڑ ہے۔ حضور ایویں چلدے چلدے اپݨی دھی دے در تے آئے۔ میݙے پاک نبی آ کے بیٹی دے سر تے ہتھ رکھے، سلام کیتے نے۔ حضور نال ٻہہ ڳئے۔ سرکار فرمائے، علی کتھاں ہے؟ آقا ٻاہر ڳئے ہوئے۔ لجپال نبی تشریف فرما ہن۔ کجھ دیر گزری ہے، علی پاک گھر تشریف گھن آئے۔ میݙے کریم نبی فرمائے، علی، اگر اجازت ہووے، میں اپݨی دھی زہرا کوں اپݨے گھر گھدی ونڄاں۔ علی سئیں دی اکھیں وچوں نیر لڑھ پئن۔ سوہݨیا، مالک آوے، کیڑھی لوڑ ای اتنا دیر انتظار کرݨ دی، کیڑھی لوڑ ای اتنا دیر ٻہوݨ دی؟ آپ گھدی ونڄو آ۔ میݙے کریم نبی فرمائے، علی سݨ گھن، دھی بھاویں نبی دی ہووے، دھی بھاویں امتی دی ہووے، میں نبی دی شریعت دا حکم ہے، گھر والا شوہر گھر وچ موجود نہیں، اوندی اجازت کنے بغیر بیوی چوکھٹ توں ٻاہر قدم نہیں رکھ سڳدی۔ میں زمانے کوں ݙکھاوݨا ہا، دھی بھاویں نبی دی ہووے، دھی بھاویں امتی دی ہووے، شریعت نبی دی برابر ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بے شک۔ شریعت نبی دی برابر ہے۔ حضور دے غلامو، بس آخری جملے، میری تقریر مک ڳئی۔ او ہستیاں جنہاں دا میں ذکر ٻیٹھا کرینا، قبلہ پاک نبی دے غلامو، پڑھنا چاہنا ہے۔ پنجتن پاک دا در ایجھا، ایں در باجھوں ٻیا در کائنی۔ ادریس، ایوب تے نوح، یونس، ایجھیں کہیں دی حالت ہر کائنی۔ کہیں پیغمبر دی ٻچڑی دو تطہیر دی آئی چادر کائنی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ پورے 4 تے، 4 تے، 3:48 تھی۔ جی ہاں، جی۔ ماشاءاللہ، آکھو نا سبحان اللہ۔ ہاں، ٹھردا پئے سبحان اللہ اچی۔ سامان آ ڳئے ختم شریف دا، لیکن احباب ماشاءاللہ انتظامیہ آہدن تساں ٹائم پورا کرو، پورے 4 تے ختم شریف پڑھسوں۔ ݙیوں ختم، ٹھیک۔ کیونکہ اساں تاں اوہو ٹائم ݙیندے ٻیٹھے ہاسے نا۔ تو بہرحال اللہ پاک میری حاضری قبول و منظور فرماوے، اللہ تعالیٰ سب دوستاں دی محبت کوں قبول فرماوے۔ حقیقت ہے میں سٹیج تے ٻیٹھاں، کوئی خوشامد والی ڳالھ کائنی، واللہ یقین کرو، اے یقیناً ایندے وچ کوئی شک لڳی لپٹی ڳالھ کائنی۔ اے ساݙے بالکل بھراواں کولوں ودھ کے ساکوں پیارے ہن، ساݙے بھائی ہن۔ جیڑھے ویلے اتھاں کے اساں آندے ہیں نا، تو اے اساں مہمان بݨ کے نہیں آندے، بلکہ اے میزبان بݨ کے آندے ہیں، ساݙی اپݨی محفل ہے۔ الحمدللہ، جیویں کہ اے آپ الحمدللہ میزبان ہن، اوویں اساں وی الحمدللہ میزبان ہیں۔ اللہ کریم اے سوہݨی محفل قبول فرماوے۔ اللہ تعالیٰ اچھا، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، نہ لکھتے ہیں، چلو۔ تو بہرحال، میں ہݨ بلا تاخیر ختم شریف the time تھی ڳئے، تو ایویں صرف 2 منٹ تہاݙے کولوں میں مزید منگداں، اللہ راضی ہووے۔ سارے نعت خواں علاقے دے ماشاءاللہ پڑھی ٻیٹھن، اے بس ہک نکا اے طالب ہے ساݙے نال، ساݙا اپݨا ٻال ہے محمد عیسیٰ، ݙو دے ݙو شعر پڑھدا ہے، ݙو دے ݙو شعر صرف، بس ایویں محبت فرمیسو، اللہ تہاݙے رزق دی خیر کرے، وت انشاءاللہ۔ دلاں تے حکمرانی آپ دی ہے، دلاں تے حکمرانی آپ آپ دی ہے، اے دنیا وی دیوانی آپ دی ہے، آپ دی ہے۔ دلاں تے حکمرانی آپ دی ہے، اے دنیا وی دیوانی آپ دی ہے، آپ دی ہے۔ طٰہٰ دا تاج نیناں مست ݙسدن، طٰہٰ دا تاج نیناں مست ݙسدن، اتے سوہݨی پیشانی آپ دی ہے، اے دنیا وی دیوانی آپ دی ہے، آپ دی ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا